navê xwedê mezin dilî van dembaş bînerên hêja ev emmohîn careka dîgeştin ek ji bo pişkeşkirina xelekekanî ji bername yasa civak xeleka ev cara eger xwedê hesket berdewamîdan bi bobetên yasa girêdayî pe yasa borî kesatî ve ev jî dê behsê hindek ji wan mafankeyniyet gul demê girêbest hêta girêdan ew maf girêdayîn ev mafên jinê ve wek bobetê mehrê herwesa nefeqê û negehandina ziyanê bi ofretê ve ji layê zalamî ve bo xeleka ev cara jî dê mêhvanê bername me bîte zurberis mafperwer zîrevan mûsa xêret ne te dikeyîn mamûste bo xeleka ev cara jî spas bo mêvandariya we jî belê mamûste her wek dest pêke me amaje bi wê çandê dadê ev xeleka ev cara dê taybet bîte behskirina mehrê em bêjîn mehr çi heldî fiyasoyê mehr çawa hatiye behskirin belê bi navê xwedê mezin dilovan wekî diyar te amaje pêkirî ku girêvesta hevjîniyê ek şixwa girêvesta ye et heye te pêkînayên goreyî yasa barê kesaetî di navbera jinekê û zelamekî de an ku kurekê kiçekî de bêguman ev girêvesta he demê em bêjin girêvest bo me hindê radigihîntin ku ev girêvesta he dê hindek maf têda diyar bin ew mafê diyar bin beramberda bûyê dî pabend bûne an ku îltîzamên ser wî wan mafa cêve cê bike wekî te amaje pêkirî şiwa mafa ev ê ku em bêjin mafê hindek xalê serekî em bêjin ku dibine maf taybetî jî bo hevjînê girêbesta hevjîniyê de ek şiwa xala bi te amaje pêkirî babetê mehrê taban mehr bi xwe di yasayê de hatiye behskirin ku ev mehr ew tişte ev ê ku di eqdî de tête nivîsîn bo ofretê ev vica tête nivîsîn pêşekî hinde paşekî hinde an muexirê wê hinde muecilê wê hinde ev ê te wextê vat nivîsin ev ê te mafê hevjînê ne di girêbestê de heta di deqê yasayê de behs li hindê hatiye kirin eger hat û girêbesta hevjîniyê bihête pêkînan jî behs li mehrê nehête kirin her ev ofreta he an ev hevjîna he ewil gel zelamekî dê mustehaqî mehrê bîtin Anku mamûste emşîn li vêrê bêjin her li demê girêdana girêbesta hevjîniyê bobetê mehrê dê bide êkî ji mafê ofretê Bele. Êkî ji wan mafa mafê di gelek serekî û gelek tefasîlê di xwê tenê û halet di xwê yê tenê evê mehrê bes eger hatû bes haliyan bijinî vî wextî de tê te nivîsîn zorbeya cihan bes eger girêbest hebin xwe tê de nehêta behskirin jî raman wî nagihînîtin eger nehata behskirin dêhêta bê behirkirin ji babetê mehrê û ev her dêya mustehaq bîtin belê seyda demê meher me got nehata nivîsan eqdê de û dil dîv çi bîver bid ev mustehaq bîna jinê et bû mehrê nisbet babetê mehrê nehata diyar kirin ne got meher yo pêşekî çend e yan yo poşekî çend e dê çawa destnîşan kirin bû ofretê wî haletî em dê çîne babetê em dibêjin me du curêt mehrê tên mehra musemma eva ku di eqda sahîh ya durist tê te nivîsîn ya diyara tê te nivîsîn tê de bes halet eger hat û wekî te pisyar araste kirî ku nehan bî te behs kirin wî demê em dê çîne curekî diyê mehrê ku bêjinê mehril mithil mehril mithil jî ku curê duwê ye çi ciyawaziya mehril mithil gel mehril musemma heye mehril musemma ew e demê girêbesta hevjîniyê tê te nivîsîn ev rûn û aşkira ev mehra he pêşekî hinde paşekî hinde ye tê te nivîsîn bes mehril mithil halet di xwê tên hindek halata da nayê te nivîsîn girêbest bo numûne şiwa meselan girêbesta hevjînî dihê te çê kirin bêyî ku behsê mehrê bihê te kirin ev e halateke şiwa halatê te yî meselan hindek cara ev e ku babetê nefya mehrê bihê te kirin ew jî dîte halatek ya dê hindek cara ya heyî meselan ofret dibêştê bêşta zelamî meselan dibêştê mehra min hema tu we çi da min ez ya razî me Berê babetê mehril mithil ser çi tiştiye taban hindek halatê tên em bêjin bêjin mehril mithil çawa dê sehkenî ku ev ofreta hinê yê tu wekî wê hindek sifat hebin ev em ji layê feqî ve behskin taban ev tên êka wekî wê îca xa wê ji dîndeha babê wê bîtin dest pêkî em bêjin dê sehkenî ka mehra wê dibîte çend dê mehra wê jî wekî wê mithil dê wekî wê hête lê hête kirin بس اگر هاتو بجا اول چه سر هندك او دیه تین یعنی اف آفرتا ها بابت جیه چنده بابت مثلا
زانین های چنده بابت جد بو گلک صفات ها زوری تبه اگه صفات توی وکیوه بنش دینده ها بابه دی وکیوه پهتا مهراوه نفسی مهر دی بوهتا نویسیم یادی اگر ها تو نبنش بابت اکید بجنش ایجا خواه آنکوش اوید نیزی که توی درست شنده که دیجی هر نفسی مواصفات هبن که مهر چند اتبار گرید بوه جی بو همان اف آفرته ها او مهره بهتا نویسیم اوه بو چی؟ طبعا اگر گره بست قدانه ها تا بحث کرن بابت مهره الی حالتی رمان و اینا داد کن بجین اف هفجینا ها او کوچول گل ظلام که گره بست که هفجینی دا او هنه دیم به هر بیتش اوی مافه ها دی مافه خوبر گرید دمی دا خاص بکتن بجل بره بابت اگر نه تا بحث کرن اگر ها تو بابت مثلا بیشتما تو خواستی آن تو هات یا خواستن سرزیری یعنی کمیه یا دیار کری نبیتن همیشه این جهال فاحش بیتن حالت می هی اگر ها تو اف مهرهانی او مسلمان مثلا مالک بیت نه تا تقویم کرن آن نه تا خملاندن و کی بابت ام بجین اوی چتت بابت مسکرات بابت اوی کود کبنت محرمات آوادا اوی تناب نو یانجی بابت اوی هندک حالت دی خوبت گیرید نو که بابت تشتیت مخصوب اوی تناب نه مهر بوه دو حالت دا او تشته اگر بوی ها بینه نویسین مهر نو تشتانا ورگیده چکی مخالفی شریعتی نه به هنگی زبری نه بابت مهر مهر طبعا اوی ما آماجه بکرید چند حالت اکن کود و حالت دا مهر المثل بس یانو که اتواقع مدا ام بجین حالت ایکیه و جور ایکیه بابت مهر المسمایه تیتا بحث کرن الهینگ مهر المثل تیتا بحث کرن بیتن دک جارا مثلا گریبست دادگه نه تا چه کرن یا نجه کی پلس زواج به تا کرن افتشتا نه نه بحث کرن هینگ دزوهی نه مهر المثل بله سید آن کانی عمل ورید بیشین بیشین دمه مهر تهیتا نویسین تا گریبست دا او پشیوه که ثابت ها تا دیار کرن بس گلک حالت دا دبینین دادگه بلمنا هر دو طرف رک هفتین سر مهره که دمیتین دادگه وصانوی تا نویسین آن وصانوی تا گوتن بو دادگه او درابم شوه که دی نویسین وکی وانو ش طرف ها گولی بوی جنه که دوی حالتی دا شد اعتراض بکت سر وی برا مهریه ها تیه دیار کرن جاره ویره طبعا دمی بسیارش ام بجین وکو اواده بیت هفجین الگل ظلامه کی بسیار جو به تکرم بشته مهراتا هنده تو راضی اگر نه راضی بیت وی ما فی هی هنگی اعتراض بکن بشتی نخیر او نه مهرام نه ام سر هندیت را کفتیم او او یادی جی بابت هر پیو گره دای یعنی بیت هندک حالت ها بین مهر هما بس همی الدست پی که بهت دا خواست کرن و بیت مهر بیت پاش اخستن جیل گوره دقی نیاسای یعنی ماده بیست اگر ام زفری نه یاسای باری کساتی یا هموار کری یا ام بجی بیاسا جمارا پازه سالا 2008 که اوه هاتیه بشین تو قای کردستانی دا هاتیه نشر کرن توی دا هاتی بحث ال اوید کتن بشتن چید بیتن مهر همی بهت دان دست بیکه و درستش بهت تأجیل کرن درست هندک بهت دان هندک بهت تأجیل کرن یعنی رکفتنو اوید دقیه های یاسایی دا اف مجال هنده برفره یا کشکش و حالتا بیتن درسته بس یا ام بجنه که عرف چاو بگاوه چی بابت اغلبه همین بیتا دو پشک پشک اکل دست پیکیه پشک اکل بیتا پاش اخستن بله بله افراد چه دمیدو مستحقی مهر یا مثل و مهر مسما وی بابت اما کیمه بریم که آماجه پیناست هر دوکا کریم طبعا اگر هاد بیتا نویسین گره بستا وید گره بستا هف جینیه دا پیشکی هاوی چند ورگرتیه نه ورگرتیه بابت اگر بچتا بابت خلافات و بابت جگوبین و بابت وفات و حتی هم بجین مهر تیتا هجمارتنش وکو دین طبعا کویتا سر تاریکه و اگر هم زغرین قاعده سرکی یا اگر ها تو ظلام بمریتن و تاریکه بمینیتن لا سدادت الا بعد لا تاریکه الا بعد سداد دیون مهر چی بیتا ایکش و دینا بس بابت آزا کرنه تیتین یه گلک جده بشته گردنای آزا کرن وی دمی آزا کرنه شد پشت اینگه داخواز بکت یادی مهر المثل اف حالت توی اگر ها تو نهاد بیتا بحث کرن طبعا هندک جاره آفرت مثلا ده بشته ظلامی همه تو کیف خود شما مچه که
هندک جورا که من آماده پکری بابت هندک تشت هنگ ناچن چارچوب هنددان بهنه خملاندن جبر کوت هفده جنل گل شریعتی ببنه مهر بو آفرته اوه تجید اشتبابت مهر المثل و هندک حالت دید یا سایده تاتی نبحث کرن بنه مهر المثل بس یا جاری و گاوه هم بجین وکو عرفن زوربه حالتا تین نویسیم کو برمت کفته حالت ایکی و بابت مهر المسلمان بله سیدا مرم یعنی هم بجین آرمانچ دانان و مهره چیش لای مشارعی یعنی بو چی مهر هات یا دانان و گره بست دو به دن نویسیم مرم به چیه؟ بله طبعا سیارکا گرنگا پاستیم یعنی بجین غایتش دانا اوی مهره ها اول بیره طبعا وکو بابت امنا چینه هن بابت خلافی و هر رأیه تینا و هر اکی رأیه خویا هی بس بابت کو یا سال سر راوست یای و بابت او رأیه هات یا پسند کلن بابت رأیه جمهوریه کو اویت ها چند خالکات این بیجن مهر یا پیدویه بو آفرتش بر اوان خالت ها اما هنده که دیه تین طبعا نجبری رأیه جمهوری و او بیشن کو مهر وکی اجرکیه او جی دلیلت خود اینن طبعا هنده که بیشن برام برکه هنده که بیشن نخیر اوهانی وکو دیاریه که طبعا او نه برام بره بس رأی راجحو کو یا ام بیشن پی هاتیه ورگرتن رأی جمهوریه طبعا الویری بوچی مهر یا گرنگه وکی تا گوتی بوچی هاتیه تشریح کرن ام جبیر نکن ایش برچن حالته که اف کچه هنه اوه که اتمالا که دا مازم بی گل هندک خوشکو برال گل بابا که اتمالا که دا ریسلا ها تیه گرتون و حتا مازم بی و او یاب سانهینینه اف کچه هنه که بیشن اوه مالا بهیلیتن و بچیتن گل دیچیتن گل مالا که جیتن اف مالا هنه یا چوایه دی چوا رفتار گل هیتا کرن اش بر هنده دانا مهره بوه طبعا وکی نوعه ام بیشن دیاریه که دا اوه دست بیک یک بیتن و که چا بجین دیاریه که بوه بابت ام بجین سر هند پراسید بشتن اول دست بیک که باشه مادم اف تشتر دامن مالا که باش بیتن اوه یک یادی بابت هر هیلان و مالا بابه و چونان جیان گل هنده که دی اوه جی بیاب چکه یا بزحمت بیتن بوه اش بر هنده و گله گله که گرنگه جی یعنی بابت اف آفرته ها گرنگی آفرته و کچت مالا که داده چی بیتا هفجین الگل مالا کادی و خیزان کادی پیک اینید امش بیر نکین کو خیزان جیهان کادی بچی که دست پید که تنش ظلام که و آفرت که اف جیهان ها بچی بورین وقتی مازن بیت و زیدت بیتن الویر اف آفرت ها دمیتیتن بیتا هفجین بو ظلام که یعنی ولو کان یا حلال جی بیتن بابت شرف ها و تشتکی سفکنینه جبر هنده دانا مهره بوه بابت وکی نو عبار سفکر نکیل سروه اوه جی خالک یادش یا شمیه گرنگتر ام بیشین کو مهر او مهرهایت بوه تیتا دان وکی دیاریک بوه به تیتا دان نوع سکینه تکا نفسیل دفوی دیارت کهتا نوع بابت اسیا رازی ما مادم مهرام هاتا دان بس اوه رامانه هنده ناگه اینیتن یعنی کسک بچیتن زواجه پیبینید والا مهراوی مهراوی ها زیده هم معنای اول زواجاوی یا سرکفتی ها یا باش ها و در سکینه تا نفسی بود چه بین اول مهراوی ها که ما نخیر بابت رکفنا مهره بیتن هندک سر رکفن مهرکا که هم زیده او چه رکت کفن چه هات نویسن مادم پرازی بین هر دو طرف های دیم برای ما کفت هنده بابت گریبست ایکش ستینت سرکی یت گری بس شیوه کی گشتي بابت راضی بینه طبعا راضی بین مادم او راضی بین سروی کم زیده چابتن او اپوا و گری دایه جوان حالتا کو اف خالت ما آماجه فکری بنه هند کو تشریع کرنا مهره جبروان اگرت ما برینو که آماجه فکری ولی سید هر بو مل ویری دیارد به تمشین بیجین گلک جرا جوا کی دا چوا که کم برای خودان بوی که چیت هتا کرن یا مهره بیج دمه گیره بستا هف جینیه تا چه بوان کسو های یعنی امشین بیجین اوانا بده که ماسی بو که چه دمه مهره بشتم مهره هنده مثلا چتا کی دیارد کد بشتم مهرام افتشتا یه ممکن بید وکی ام بیجین نه چتیت مستحیل بند نخیر طبعا وکویاسا تشتا که بابت کم او چهار رکفن کم بیت زیده بیتن مادم او رکفتینه و برای خدانا خلیه که بوانا
مهرا اوه یا کیمه و ولا اوه کاشبر چه مهرا اوه یا کیمه و ویژکا تفسیرات دو چه نبود تشتا که خلط او طبعا بابت امبر خوب دین اوهت ها بیتن بابت مهرا اوه یا کیم بیتن زواج اوه پتر خیر تدا بیتن بیتن اوه هندک طموحت مصر وانایت هین نا هم بابت شکلی بکن آریشه بر هنده جی اف کسی به هزرت کن کود بیجن نخیر بو چی پا احتمال سر آخفناته هر وکو ام بیجن اضافه جین بو چی پا کچا فلان کسی مثلا هف جینی پیک اینا مهراوی هنده لازمه کچا میجی هنده بی نخیر حالت جیک فرقن بس یا گرنگ او آیا اف کچا هف چی تلگل اوی ظلامه هکو پیک بده بنه هف جینیت اک اب مهره هند باری گران نکتن کو چه خوشی بخونه بد نخیر هاری کار بیتل گل اگر بابت ظروف توی گلک دست ندن ظروف توی هاری کار نبن ببیت پالدار کمال کل گل آوا کتن نباری وی گران کتن و بابت جی آخفتن آکو بیجی بو چی فلانی ها گوت و اوید بیجت بلا ها ثابت مایوانا تینا چید اف هر دولا یعنی تب تنیشن رکبن جد نفبر هر دو مالا دا الویر جی اوید جی ویادی جی بابت هندک جارا بیجن پا ام دی مؤخرای گلکی نویسین دا مثلا آفرت بر نده ای تولی بو چل دست بیکی اوی تصوری که دیتا بردان نخیر یا ایجی هندک جارا حالت چید بن بابت مهر زیدت نویسن بری هنگ مثلا آریشک یا پیدا بی تشتک دی مهر زیده نویسین اگه مکیم نویسین نخیر همی تشت وکو یاسا وکو گریبستا ام بیجین هف جینی گریبستا که تیتا پیک اینانوش دو کسا افر دو کسی تا راضی بن سروان یعنی دم بسیارش آفرت بیتا کرن مهرات اوه بید او یا راضی بیتن چه بابت دیکاوه خوشکاوه بابت چه علاقه پیوانینه همشین ویری بیجین گلک جارو خواستنا کم یک آبون من هم بیجین بگو یا بربلاف زیرا خواستنا گلک زیرش لوی کچه و بلکو یا بوی اگر هنده مولا کرکیت لیو بوین سرا اوی شرطه هنه پیچه نبویه آن باری وی گلک یه گران بوی او ایکش سببون نکو گری بس نیتا گریدان راستت نو جوا که دا اف حالته ایت هم بابت دی بینی گلک جارا دی بیج مثلا کرد بیشتن بابت بریگ و نهات جبر کو گلک زر هات نخواستن و بابت زر یه گرانه و ما پیچه نابید والله ام حس کن کجی حس کتن احتمال حالتی هی کج یا بیا صحیح هنده مثلا گلک مهرت خوازن اب خو کجی احتمال او دیا نبیتن مثلا مایت کرن یا هی تو شنده کمتر مهرت خوازی چه نابیتن چه علاقه تا چه طرف ها پیوانینه او یا راضی بید چه زواجی دی زبرینه بابت سرکی ام بیشین بابت هندک شروط هین بو کری اگر او شروط دفع بن وکو شرع ام بیشین بو کچی جی هندک شروط هین اف شروط ها هبن جیگ بگرن بابت دی اف شکلیات ها چکی درسته گری بس بیتا چه کرن او زواج بی مهر مهر نرکنکش ارکانت گری بسته بلکو پاشماویت و آنکو آثارت بینه و ابا هنیجی یعنی مادم کورکی و کچکی اف صفات دیتی و درستن و بابت سر سنتا پیغمبر اصلاح خود سر من به زواجه که پیگ بینن بلا اف هند شکلیاتت ها راست مافه بس مجالت ده های باریشی سفکه نه پیچانه که باری بهت اگران کرن نشه تب درستی پشتی بچتت جیانا هف جینیه دا هر هزراوی او بیتن دی چاشه اف بارکت یا سرویش بر مهره اوی باری صفت کرده بله صدای که شوان با بطن دین گرنگو ما فهم جنی پشتی جیانا هف جنی بگید ایند اکید پشتی که چطت مالا ظلامی دا همشین بیجین نه فقط زوج الویره سرکیه و چاویه دیف قانونه و شرع انج سیده بله طبعا خالا دوی کرتی بابت مهره جی ما گلک خال سرمایم بس منویت ام گلک چینت نو بابتی دا بابت نفقی جی کو اشخال جماره دو هم بیجین شوا مافایا کو واجبه شرعا قانونا سر ظلامی ات هر یاسایش دا آماجه پنده یا هات یکرم بابت نفقی کو واجب سروی فی حال اگر هاتو وکی چو آمد گری بست هفجینی دست بیگ بابت الحیات المشترکت نو برواد اگر هاتو مثلا اف کچاهنه و کدی بیتا آفرت گلوی ظلامی بابت حال خوشی و یا پیچه بی بیتن تحمل هنده که بکتن پرازی بین خواب چه آریشن یا ده قیاسا
امبجین دقه جمهوره 23 کو اماجل دو ماهی کا اماج پندکنی بس هو کو شرع و کو قانون بابت اوه هنه پیدویه سر ظلامی ظلامی مکلفه امبجین مزاختیت اوه آفرتاها ان صرف کتن چونکی ام دوزبرنا قاعده کا دی قاعده کا اساسی ما هی امبجین من حبس لحق غيره فنفقته واجب عليه افكسكو وكو افرت دمجتك مالك اذا تهيت حبس كلم بو كسك الدف كسك يتنيت ان يدي او ازاد يا برينو كان المالا بابه بچي سرافلان او نامين تهيت بن عصمت ظلامك كيف او ظلام هاي مكلفه نفقه لك افي نفقه هنا شروط هنا مشي بيجي تشو يعني نفقة به تاكرن دي شلون الظلام يبت يعني جنها مو كيف خوف جدي من افشتاد فيتن ان تيجي طلب كت او ما فيها يون دي في بيجي بنا ظلام يتمين نفقة طبعا افا وكو وكو ام بيجي داس نيشان كرنوي السر بابت هر دو كات بيجي بنا ظروف هر دو كات راسي طبعا تحديدا نفقة بس نفقة بخوتشيا نفقة او وكو تتصرف كرن الچ مکو ظلام تشتکی صرف تکتن الکی الافرت او افرت او کو پریکا گری بس که هف جین هادی الگلوی الگل اف کسو بچی که و حتی نیزی که توی که اقربا کسو کاری توی چکی نفقه جی درجات افد ورد حتی اگر ام زفرین بابت نفقه جی طبعا هر نفقه دا بابت در زفرین هنده که قرآن پیروز زهاتی بحث هنده اف آیتا گلک مشهور کو والوالدات یرضعن اولادهن حتى چیتا بابت وعلى المولود له رزقهن و کسوتهن بابت المولود بحث ظلامیه کو اوی مکلفه شرعا جی گوره آیتا قرآن یا صریح جی اوی هنه نفقه الکی بکت نفقه کو بابت آفرته وان بکت هر نفقه جی طبعا چارچوب نفقه دا میاهی بابت آیا نفقه سر نفقه چه بخواهد گریتن؟ اوه گرنگ پروسین نفقه جاره بره خالا سرکی و خالا دست بکین بابت دم اف آفرتاها او مالا باب خوهی را چکی میشین شویر خلاص ها تر گل ظلامه کی اف ظلامه ها پیدویه بابت خارنه بابه پیدا که خارنه گوره شیان و پیچه بینید خود طبعا نوت مینیتن بو پیدا که داوها بمین تد جیانه دا یعنی اگر کسی که بیشتون مولا من همه مهراوی یا دایو ما نفقه خارنا و پانش مافتن نخیر مافه آفرته و یا هاتی گلته بشیتن و تو خودان که اوه ایک یادی بابت هر زبریت بابت ام بیجین لباسی و اوه جی ایک شوا و سسای کو نفقه بدویه مزاختی بووی چتی جی هبن یادی بابت جایی که لی بجیدن بجا چه بابت ام بجین چه کرینا مالا که بو یا بابت جایی که بو بکری بگریدن پیدویل جایی که بجیدن اوه یا دی بابت هر بابت اگر ها تو آفرت نساق بیدن طبعا اف جینا هنه نساق بیدن هر بابت مزاختی کریا نوجداری و بابت اف درمان تین صرف کردن اوه تا همی چند چارچو به هنده دا بنا مزاختی آنکو نفقه یادی هندک جرای های هندک آفرت تایم حالت تایم پیدوی بابت خدمت کارات بنو او اوه جی هرچه چارچوبه هنده اگر حالت بخوازیم گوره شروطان اید بیت هندکو ظلام مزاختیت اوی تشتیج بکرد اما حالت خاصن هم بحث کن طبعا اوه جی اوه تا او اسوسان آن او بنامان اوه تکو نفقه سر تیتا دیار کرن بووا تشتایه تشتیت سرکینه اوه یعنی نو که اگر جنگ بیشتر ظلامی من خانی یکت بید دیف لازم ظلام دیف شنید خوب بوی خانی پیدا کرد چون که اوجه ایکش مافت جنه پشتی گریدان و گری بست هر جنیت گل ظلامی دارد بله اوجه چیتر چارچوب هند دارد طبعا دیف حالت ظلامی چاوه چونگی بابت ظروف هایت هنده که اد بیز زوا چا پیکینا ظروف ها که خوش دار پشتی اینگه ظروف ها که بسر داتیتن و گوهستن اک چه بیتن اوجه چیتر طبیعینا چه بینه جیانه ده یعنی جار های جار نی ظروف خوش نخوش اوه تا وقت وقتی تینا گهوریم نفقش بابت هندک زیاد دست نشان کردن و نفقه سر هندک والیداتا هیتا کرنید که اف کسی نفقت کفت سر پشتی هنگید بید او واریدات زیدت بند نفقه سر
اوه مثلا بجین تشتک وقتی وارد از زیاد بنده بیته تشتکی دی زیاده ایده چی تسته طبعا اوه حالت اف حالت تا همی حالت خاصن و بو هر حالت که بو دادگه بریار چا سر بدهتن بابت که مو زیاده او ولی سید ای که شوان ما فید افراده عدم الاضرار بی زوجه یعنی نو چی بد ظلم زیانی بگهین تا افراده اگر تا اوه مده بارو گرن مرم بی چیه اجوی طبعا اف خاله هنه بابت نگهاندن زیان بو آفرت اوجی اشوا حالت های حالت کو ام بیجین هر طبعا بابت نفقه گلکه برفره بس ام دیچین اف سیارات آماجه کری بابت نگهاندن زیان ام هزر نکن کو اف آفرت هنه کو برینو که کج بیات مالا که دا یا معزز مکرم قدری و تاتیه گرتن بچیتن دف کسه که دی اف کسه هنه بید بیا ضراری نگه اینتی ام جاری دو زبری نه هنده ام بیجین گوره دقیق افید ما بحس کرین جی بابت مهره و بابت نفقه جی دقیق خوین یاسایی انتایبت اتیاسای ما آماجه پکری برین و که این هین بس ام بینو کر سر بابت نگهاندن و زیان بو آفرته کود بیتا ای که شما مافا کو هنده چساب خوبت گریتن افید ام دو زبری نه هنده ام دو بیجین دقیق یاسایی طبعا روز بکرین یا سر هاتیه کرن الگوره یاسا جمعه 15 سال 2008 السر یاسا جمعه سال 88 یا سال 1959 افراز بکرناها یا هات یکرن سر بشتن لا طاعت لزوجی یعنی وکو هفجین شی بهداری یا ظلامی نکتن اگر هاتو امری به تکرن بتشتکی مخالفی شریعتی بید احکام الشریعه مقصد به الشریعه الاسلامیه طبعا اوه بری 2008 بس هریما کردستان راز بکرن آنکو ان بیجین زده کرن سر هاتیه کرن بابت هر تشته که کو پیچوانه احکام شریعتی بن و پیچوانه یاسای بن هفجینه یعنی ظلام نشتن امیل بکت بشتی رو واتشتا که او شید گهداری نکت اما وکی دی افشه دی افت کو چنه چارچوف شریعتی دن و وکو یاساجید بشت آفرت وید گهداری ها بید وید آفرت گهداری بکد بس دوری دا نخیر اول وری دی بری مکفت هنده بابت طبعا خیروکم لی اهلیه ایک شوا فرموده کو سر بابت کو بگو جیان کو خوش و کو هفجین ریزل کو دو بگرن بو هنده زبری تا یادیش بابت کو نگهاندن و ضرر مثلا بو آفرت نب آخفتن نب فعل ای چا؟ یعنی نه اف آفرت ها هاتی الدفی طبعا اف حالت از بیجم اف کرتی از اندکا بیجم کچنه چارچوب بابت ضرر دا بابت گلباخ ویت نه بابت بیجین بابت هندک پیون بابت گریدای دلشکاندن های و بابت کرامت های و بابت ام بیجین و کوریز گرتم چی تا هندک بابتت آخفتنیت کرد و حتی سر بابت هندک چشتیندی قطان و نافچا و چی تا یعنی اوه همی ات مخالفن چنکی اوه بعد طبعا اف پیویت اد بیجن بابتت آخفتنیت کرد نبیشته نا قطیتن اوه تنی همی حالت اگر هر اکی هم سر بدرستی سر باستین پیدویب شروع کرنی نه بس از شروع که گشتی بیجن اوه تنی نه بابت قطان، نه ایهانه، نه تحقیر های بهتا کرن اف چه تا همی چنابم کو بهنه کرن گل آفرت یادیشی بابت آماجه پندید کن کو بابت ما وقت گلک نما بس حالتی مدوید از بیجن براسی هر اوی چارچوی ده هندک خالد گرنگم براسی خالکادی مدوید از آماجه پیبکن بابت کو اف ظلامه هنه دمه نابید مثلا اوش طبعا یک شو آریشا بابتت بیت از ضرار بوه ریگریه لیت کرد بشتا اوه ها پشتی بیه هف جینوه از حسنا کم تو مثلا سردان و مالا بابه خوب که جار الویره بابت بیت آفره جیهن سردانه نکتن از اواد بکرتی بیشن بابت اگر دم ها بیتن نو زانم دم ها هم بله بلا بو خلکت بید باش بله زور سپاسیدت که این بو آماده بو نتت گل مدا بله بینران الویر دینا دی ماهی ها برنامه خو آنهی ها خوده دی بردامی دینا وان بابتا بو خلکت دهدی تا خلکت کدی بمینی جر جو دریا خوده ده